دراہبات گلیں راج، مرچی تمپ ءِ نظارگ، مرچی تمپ بند ایں کہ بجلی نیست ایں تمپ ءَ، ہمے مسئلہ ہڑتال کال داتگ گوں عوام ءَ۔ اور مخلوق درو رمضان ءِ روچگیں اور تبوج واسطہ سامانی زورگ ءَ درو حیران اَنت۔ اے درست ہمے بجلی مسئلہ ایں۔ پلیز، مئے آواز ءَ اش بکنے اور مردماں انچو تکلیف مدیے کہ انچو مثال حالات خراب نہ انت، انچو مخلوق یعنی انچو خرابی کننت، پہ یعنی وتی مفاد ءَ وتی چیز واسطہ بایدیں عوام انچو تنگ مکناں کہ اے عوام وت پرشتگیں عوامے، یک بزگیں عوامے۔ پلیز مئے آواز ءَ اش بکنے اور پلیز اے ہڑتال ءَ و اے وڑیں چیزانی موقع مدیے پہ یک بجلی واسطہ کہ یعنی شمارا نقصان نی۔ اگر شمارا اے بلائیں گورنمنٹ اے چچو پیڈراں دنا ادا، زیادہ زیادہ مردم بلب چلائنا، مردم مثال زیادہ ایشانی فریج چلی، ادا کس مسئلے مزنیں چیز نہ چلائنا۔ ایشانی واسطہ اے بلائیں جنجالے جوڑ کتا تو بند ایں۔ پلیز، مئے آواز ءَ اش بکنے اور پلیز بجلی ءَ پچ بکنے۔ عوام سک تکلیف ایں۔